کم جندم تیر کو پا اغی بانے توبہ طائب شو او زندگی دا تقوی دا پریزگاری و دا قرآن و دا حدیث و شریعت و طریقت و ختم نبوت پا دفاع کی تیر کو توجہ او نقد توبی و باس نور زرد دا معلومی ما ارادیم نمنم پا ارادو خم تبلیغیانو لڑو باسا ولی که سلور میاشتی ولی که چلده ولی که اراده ولی که ظالم شل کالو شو اراده که خیرن بچه چرتا سیروزی لملانه نا چی اراده بنی طولت وایم نقد توبه و باسو اور دا ڈبل زیرو پشان توبه نور در تزخ معلوم یم توجه ارادو تم پریدم نا نور نقد توبه صرف مزمت نکم کہ دین و اسلام و قرآن پر خلق خاندی او تا پا سوشل میں چھ مزمت کرتا مزمت نا زدل دا دی باز مرمتم کوما مزمت ستوئی والعقل تکویه الاشارہ والکمسل کوتکن ولورم دا بازی باقیدہ وال گواری دا پا تقریر ندی مولی سے صرف بیان تقریر بکو توجہ دیو جنا قرآن سر نسبت پیدا کن اولاد بچی تا قرآن و خیا حدیث ورتاو خیا حیا ورتاو خیا اور سکول تے لیگا کالج تا دملارش سکول تا دملارش ما الحمدللہ پاکستان کے دا ایجوکیشن دفاع کری ما دا ہر اداری دفاع کری دا ما دا سکول دفاع کری ما دا کالج دفاع کری ما دا یونیورسٹی دفاع کری زپا دے ملک ایجوکیشن غوارم تعلیم غوارم مسجد غوارم مدرسہ غوارم دا پیر صاحب خانقاہ غوارم مرکز غوارم مسکر غوارم محاذ غوارم توجہ سکول کالج یونیورسٹی مالا ضروری دا کہ دنیا کے جون تیرو خو مسجد و مدرسم خلم نخوازی مسجد مدرسم چاوی سکول کالج یونیورسٹی خبر ہوئی کہ تم ملائی میں اسم ملائم خو سکول کالج یونیورسٹی مال ڈاکٹر راکی او پختنوں کے پریزو منشتا او خلقم پچڑو چاکوانو ہوئی ڈاکٹران پکار دی ڈاکٹرانو پکار دی او دا لاری طولی گڑی وڈی دی انجینیران پکار دی وائی انجینیرانو او من پختنو پا جگڑو کی پی ایچ ڈی کری دنو ججان وکیلان دا پولیس محکمی افسرانو او چی پا ہوا کے چکری ہو پائلٹانو خودی ہر سری مالا پا مسجد کی پا مسلح باندی امامو اسے قدرتی آواز نراز